میں رشید تے تساں میݙا چینل ݙیہدے پیو رشید ولاگ۔ السلام علیکم بھائی جان، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ تکڑے ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ سب فٹ فاٹ ہو؟ اللہ کریسے جو تساں ٹھیک ٹھاک ہوسو میݙے بھراوو، ٹھیک ہوسو، طبیعت صحت وی ٹھیک ہوسے، تساں وی ٹھیک ہوسو۔ تے اڄ میں ݙوجھی ویڈیو بݨیندا پیاں، کوئی ݙیہاڑے میں چھٹی کر ݙتی ہم۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے میݙے چینل کوں لائک کرو، فالو کرو، اتے ولا اوندے بعد آپاں ویڈیو شروع کریندوں۔ ویڈیو بہترین بݨݨ والی ہے، تہاکوں ایسی سبزی ݙکھیندا پیا زبردست۔ تے آؤ ہݨ کریندے ہیں ویڈیو شروع۔ آؤ تہاکوں ݙکھیندا میں تازی سبزی بہترین۔ آؤ اڄ کیمرے شاید رزلٹ صحیح نہ آوے جو اتوں جھڑ چھڑ بݨیا ودے، ٹھیک ہے، معذرت ایں ڳالھ دی، ٹھیک ہے۔ تے کوئی نیٹ ورک خراب ہوندے کہیں ݙیہاڑے۔ تے میݙی ویڈیو اگر صحیح پڄ ونڄے تاں میݙے اپݨے پردیسی بھراواں توں میݙی ریکویسٹ ہے تے میݙی ہیلپ کریسو، جتھے جتھے دنیا چ رہندو تے اپݨے سپورٹ کریسو فل میݙے چینل کوں۔ تے انشاءاللہ ایئں چنڳیاں ویڈیو بݨیندا رہساں۔ تے آؤ ہݨ تہاکوں ویڈیو ݙکھینداں، شروع کریندوں ویڈیو۔ آؤ۔ اے سئیں لڳا کھڑے، اے بور جیڑھا پلیٹیں والا، اے تار ویندی پئی وے۔ سئیں کوں آکھیا، اے پروں پھٹن، اے پلیٹیں والے بور تے جو ہے نا، اے سارا رقبہ پچھدے، کماند تھی ڳیا، سئیں کوں آکھیا، اے پھٹیاں تھی ڳیاں پرے پرے تاݨی۔ تے ہݨ اے ہݨ تہاکوں ݙکھیندا میں۔ ہاں، اے ہݨ جیڑھی نا، اے ہے رواں تازی۔ ہݨ ماشاءاللہ جوبن اچ ہے، رواں پھلدی پئی ہے۔ اساݙے علاقے دے وچ اساݙے زمیندار صاحباں تہاکوں پہلے آکھیا ہم، حاجی حمداللہ صاحب اچھے انسان ہن، اساݙے ناظم وی ہن تے زمیندار وی ہن۔ ماشاءاللہ ہݨ محبت نال اے پھل فروٹ رادھن، سبزیاں رادھن اس۔ اللہ تعالیٰ اونکوں ڈھڳ ݙتی ہے، ولا ٻئی اللہ کرے ڈھیر ݙیوے۔ تے آؤ ہݨ دے میں رقبے چ وداں تے تہاکوں میں سیر کرینداں۔ آؤ ولا۔ اے ݙیکھو، اے ہݨ اے رواں ہے۔ اے ݙیکھو، اے لڳی پئی رواں۔ ٹھیک ہے سر۔ اے ساری جو ہے تقریباً اے رواں ہے وے۔ اے ݙیکھو، ہک ہک کھیلا جو ہے نا، اے رواں دا لڳا پیا ماشاءاللہ زبردست۔ اے ݙیکھو۔ آپاں شہر گھندوں رواں جیڑھی، مطلب ہے، کوئی ݙیہاڑے دی پراݨی ہوندی ہے، مگر اے تساں تازی سبزی ݙیکھ سڳدو۔ ݙیکھو، اے رواں لڳدی پئی ہے، اے فل جوبن اچ ہے، اے ݙیکھو، اے ہک ہک کھیلا جیڑھا ہے نا، مطلب اے رواں دا فل تھیا پئے۔ اے ݙیکھو، ݙیکھو ماشاءاللہ زبردست بہترین ماحول ہے۔ ہݨ میں نے مطلب اتنا چاہ کائنی ماشاءاللہ جو میں رستہ ڳول تے ویساں جیڑھی ایندی کوئی ول میݙی لت تلوں نہ آوے۔ بے ادبی وی ہے تے اے آہدن سیاݨے جو سڑ وی ویندی ہے۔ ہݨ میں چاہ ڳولیساں جتھوں میں مطلب کوئی شے تے لت نہ آوے۔ بچا بچا تے ویساں اینکوں۔ تے ولا اندر تہاکوں میں ویڈیو ݙکھینداں۔ اے ہݨ پڄ ڳیا میں۔ اے سئیں رواں ہے۔ ماشاءاللہ اے رواں دے وچ جو ہے نا، ولا اے کنوں دے ٻوٹے وی رادھے ہوئے ہن۔ ماشاءاللہ اے ہی ولا جوان تھی ویسن۔ ہک تیر نال ݙو شکار۔ اے ماشاءاللہ ݙیکھو ولا اے مزدور لڳے ودن، ولا ہنیں کوں جو ہے نا اپݨا اے دروگا شوگا ݙیندن، جیڑھے گند شند تھی ویندے، او وچ نہیں تھی ویندے۔ گند دی وجہ اے ہے جو گند تھی ڳیا تاں تیلا شیلا ولیٹ ویندے، بیماری ولیٹ ویندی ہے۔ ایں سانگے ولا مزدور لڳے کھڑے ہن، صفائی شفائی کریندے کھڑے ہن، مطلب اے سبزی تاں کہ اتھاں بچ ویندی۔ سبزی ڈھڳ ساری محنت ہوندی ہے، بندہ اے ایندے وچ لڳا رہندے 24 گھنٹے، مطلب اے جو اینوں ٻاہر نہ نکلو۔ یکا کم سبزی دے وچ محنت رہ ویندی ہے۔ ماشاءاللہ، رواں ہے۔ ولا ایݙوں کماند ہن سارے۔ رواں ہری بھری رواں ہے، ماشاءاللہ۔ اے ݙیکھو، اے اتھاں صاف کیتے، اے ادھا کھڑے، اے صاف کرے نام دے نال جیڑھا گند تھیندے، تازہ تازہ مریندے۔ گند تھی ونڄے تاں ولا کوئی بیماری تھیوݨ the chance تھی ویندے۔ اونویں تاں بیماری واسطے حفاظت تھی ہوئی ہے۔ او ڈبے ملدے تہاکوں لڳا، ڈبے کتھاں لڳے کھڑے نیں والے، او مکھیاں والے؟ ہاں فیاض، ڈبے مکھیاں والے کتھاں لڳے کھڑے؟ اوݙے اور کھڑے وٹ نال۔ اچھا، اوݙے لڳا کھڑے، پرے تہاکوں ݙکھاواں میں کیمرے تہاکوں اندر تے او کھڑے ہوئے، او چٹا ڈبہ۔ اے جے ڈبے جو ہے نا، اتھاں ڈبے لڳے کھڑے ہن، مطلب اے مکھی شکی، اے کوئی شے نہیں امدی۔ اگر کوئی امدی ہے مکھی تاں ہوں ڈبے چ وڑ ویندی ہے، او مر ویندی ہے۔ ہیں سانگے اے جیہے کیمیکل ہوندے، اوندے وچ ڈبے دے وچ جیڑھے مچھر ہن یا کوئی شے ہے نا، ولا اوندے وچ جو آ تے نا مر ویندن۔ ولا ہیں سانگے اللہ دا شکر ہے جو بیماری کینی تھیندی۔ او تہاکوں ویڈیو ݙینداں۔ اے سی رواں ہے ماشاءاللہ، اے ساری، اے ہݨ اے بھرا ساݙا کھڑے، اے صفائی کرݨا کھڑی نا، اے مطلب رواں گند شند نہ تھیوے، ولا گند دی وجہ نوں بیماری شماری لڳ ویندی ہے نا، ہے نا؟ اے ݙیکھو، اے بکھیا کھڑے، ماشاءاللہ صاف ستھرا ماحول ہے، بہترین ماحول ہے، تازی تازی سبزیاں، بہترین، انجوائے کرو۔ تقریباً میں تہانے ڈھیر سارا ویڈیو میں پہلے بھی بھیج چکیا، تے ہݨ ماشاءاللہ تہاکوں ایہ ویڈیو بھیجیندا رہساں، میݙیاں ویڈیو دل نال ݙیکھسو تساں۔ انشاءاللہ زبردست ویڈیو بݨیندا رہساں، میݙی فل سپورٹ کریسو چینل تے، تے اپݨا ٹک ٹاک the I D دے نال مطلب لنک میں ݙے ݙتے۔ تساں اگر بٹن دبیسو تے تہاݙوں ویڈیو ݙیکھ سڳدو تے میݙی ٹک ٹاک ݙیکھ سڳدو۔ ٹھیک ہے وے۔ تے اے پروں ولا اے سمجھو کو سبزی رواں ہے، اے رواں دے پروں او ساویاں توریاں تھی ڳیاں۔ ساویاں توریاں ولا او پروں اے تھی ڳیا ایندا امرود دا باغ ہے۔ ماشاءاللہ ایݙو سی کماند ہے۔ موسم اڄ ایویں بݨیا کھڑے، موسم ݙیکھو مینہ وا بݨیا کھڑے۔ تے ݙو ترے ݙیہاڑے میں ویڈیو کائنی بݨا سڳیا ہی موسم دی وجہ نوں، ولا نیٹ ورک بالکل صحیح کائنا ہوندا ہا۔ تے ویڈیو اتھاں دیہات وݙی اوکھی اپلوڈ تھیندی ہے، ولا گھنٹہ یا ݙیڈھ گھنٹہ لڳ ویندے۔ اگر میں کہیں صاف جاہ تے ونڄاں تاں تھیندی ہے، تاں اساݙے پاسے جو تقریباً چدھاروں باغ ہن، باغ زیادہ پیداوار ہے، باغ تھی ڳئے، کماند تھی ڳئے، ہیں سانگے نا ولا سگنل کم آندن۔ تے ہݨ تہاکوں میں اے نظارہ ہک واری ولا ݙکھا تے نا، ویڈیو میں ہݨ رکیندا پیا اتھائیں۔ حالی میں چھوٹی ویڈیو بݨیندا پیا ہاں، تساں جیں آہدے رہسو ولا میں ویڈیو انشاءاللہ ودھا ݙیساں اینکوں۔ تے تساں میݙا تعاون کروسو۔ کہیں قسم دی کوئی ویڈیو توں آکھݨ چاہو، سوال کر سڳدو میݙے نال، تساں کمنٹ ہی لکھ سڳدو۔ کمنٹ ہی کیتے کرو یار، کمنٹ تاں کریندے کینوے، کمنٹ ہی کرو تساں بھئی کتھائیں توں صحیح ویڈیو کائنی بݨی یا رزلٹ صحیح کائنی، سمجھو کہ کوئی سوال میݙے نال تساں کر سڳدو، مگر سوال کیا ہوسے اردو وچ کریسو، انگلش میں اتنا نہیں ڄاݨدا، مگر اردو سوال تساں لکھیسو، میں نے کمنٹ لکھیسو۔ تے ولا ہݨ اڳلی ویڈیو تاݨی اساں کوں اجازت ݙیسو، اساں تہانوں اجازت منگسوں۔ اللہ حافظ۔